بلاہیں چاہ اتکگاں، دردے۔ ہاں، مفتا اودا چاہ وا، اے بھئی جمعہ خان ہوٹل ماشاءاللہ ڈولدار۔ چاروکاں ما وت شمارا تو اجازت۔ بلے ما اڑے ببخشے۔ السلام علیکم، گلیں راج، اللہ شمارا وش و سلامت و آباد بکن۔ السلام علیکم۔ انو ہستیں کہ 6:04 انت۔ اور اب چوکی کچک چو تمپ کچک وڑا گپ۔ نہ تمپ کچک بگو کچک، تو بگو میر نورو۔ اب چوکی رمضان سے وڑیں۔ اچھا، مذاق ہمیں بو۔ راج ما ہمشیں صوبہ محلہ محلہ شمارا اب چوکی بازارا ترینگاں کہ ہچی نیستیں سنسان۔ خیر، شمئے و ٹائم پاس نہ بیگائیں۔ و ویزی چارگا ہے۔ بلے منی مجبوری ہستیں کہ مردمی پیدا کہ چہ ملکا انشاءاللہ رو دبئیا وزٹا۔ نہ، ہمیں نہ گوشاں گو کئیں۔ بلے ہستیں روگائیں شمنا راہ دیے دبئیا اور دبئی والا وتی بیلٹاں بند ہے۔ مکران ءَ چہ یکے پیداکیں، بارے کئے بی بلے۔ بہرحال، وزٹ ءَ کہ ورو ظاہریں بیلٹ کو دیگہ بندے۔ اور اے بو اب چوکی بازار۔ کہیں کس نی بغیر منا چے اور دگہ ہما مجبور انسان کہ آیاں کاریا۔ اور اے بو اب چوکی بازار ہم ترینگا ببخشے بلکہ موبائل سرگائیں۔ کہ ما پادل میرچ در اتکگاں۔ اے ٹیم ءَ نہ رکشہ، نہ سائیکل، نہ گاڑی۔ درو واب، ما ہم واب تاں، بلے استیں کہ فجر نماز مردم لازم پاد کن۔ اے بلوچستان اب چوکی مین بازار ایں۔ ہاں۔ ما شمارا ہمے ترینگا اتیں اب چوکی بازار۔ تو واجکار منا فون کو، گوشتی کہ ابا پل پرشتگ و اے بائی پاس ءَ چہ رونتیں، ابا مان نہ تراں۔ ابا پل پرشتگ۔ من گوشت تو چو کن رکشہ ای بگر۔ شوت بچکے بھئی 100، 200، 300، ہاں۔ اور اے اب چوکی بازار ءَ تو ما شمارا ترین۔ اور اچھا، اے بلوچستان ءِ بزاں ابے یعنی مین بازار ایں۔ ادا بغیر بلوچاں ابے دگہ ہچی نی۔ صوبہ چہ بعد تاں شپ 1 ءَ، 11، 12 ادھر بلوچی۔ پورا مکران، پورا مکرانی مردم اندرو۔ ہمیں طریقہ اللہ شان وش بکن، سلامت بکن۔ شو بسانی آواز نو زمان۔ مین روڈ رسگا ہیں، اللہ اکبر۔ مین روڈ۔ نو اے بو بازار۔ ہاں، بس اے چٹکا دیم پہ گوادرا۔ ہاں؟ چرے۔ چی بائی پاس ءَ رویں۔ نیلگاں اے بس چو آسمان ءَ بال کتا اتکا جا۔ واسطہ ایں فوق قانون۔ بابا جان مدام منا گو ہوشی واسطہ فوق قانون۔ نزان چے چوگو۔ پول پرشتا و اے شویں اب چوکی بازار ایں نو۔ بخش کہ ہم کہ تا رژنام کتا کیمرہ۔ کہ تو تہارا۔ ما اب چوکی بازار اشی ودارا با۔ بارے کجا کہتے ہیں سر بھی۔ اور ہمیشہ سفر۔ شہران کجام بس ہیں؟ آزاد دشت۔ آزاد دشت۔ گوادر ہے کہ گوادر ہے کہ زبرانی۔ اشی واسطہ بائی پاس پچیں۔ او زنا وہ درگیت کا پاوتا یکی۔ او یکی سک سنبھالے وڑا بسانی کشا بے مبے۔ موبائل دستان دا روپتی شو۔ او یکی سائیکل والا۔ اونا روڈ کشا، کشا بھی موبائل دستا کنے اورا۔ شام پیتے انچ رو کہ صحیح نہ بیچا۔ اے بو شمے حب ساکران روڈ۔ اے حب میں ساکران روڈ ہے۔ او۔ گڑا ما ہمدا بچک ویٹ کناں تا بیت پدا را مردم بارتے بلوچستان کیفے آ۔ ہاں۔ گندگا تی چائے واری نیتی بلے ٹھنڈا ٹھنڈا بھی۔ بلے نی لوکل بساں۔ پیسرا لی مارکیٹ چے بگر اودا 50 کلدار بیتا، 40 کلدار بیتا۔ نو انا۔ کتنا ہے بھائی لی مارکیٹ؟ پتہ نہیں، ہاں؟ اچھا، بگر بیتے کیمرہ ہے نا؟ کیمرہ ہے، دیما شنی صدر کے۔ او، 100 روپیہ ہیں بھائی۔ انچو جول میں، انچو جول۔ اڑے ببخشے۔ ماشتو دنا گوادر بس واسطہ پشیں۔ ہاں، گوادر بس پدا واپس گوادر آ روگا ہے۔ چیزا نزانتا۔ اور مانو سادے ساکرا روڈ سرا۔ بلوچ کو تی چادرا۔ پش ما گورا نکم چرک۔ موسم وشیں۔ ماتکگاں ہمدا اور واجکار انتظار آیاں۔ ہر کجا تی خیال بدارے گوں اور مارا گوں مگسکاں بھی اجازت۔ اور انشاءاللہ پدا مل لینے۔ اللہ۔ میں چاروں کو ماں چاروں کو اجازت۔ بلے ما اجازت ہمشے سنگت گوشی کہ ما نزاناں وڑ پہ ما روگاں گوں۔ یا ٹھیک شاں۔ جاگہ نام من دپا نیائیگاں۔ او، یوسف گوٹا۔ یہ خدا بچار یار، یوسف گوٹا چی کنے؟ ہاں؟ او با پجرا ما اتکی تئی واسطے تا۔ تو رو یوسف گوٹا ما ہمشے چائے داتا آرڈر، بغیر شکر والا۔ اے وجہ چو بغیر شکر والا کنانی۔ پدا شکر ہم وا الگ مان کنا وتی وڑا نا، اے وڑا کڑک چائے ترا اڈ کنا دیاں، تازہ تازہ۔ آ وڑا نا۔ آ وڑا ہمیں چائیں کہ گراستگے صوبہ محلہ محلہ سنگتانی واسطہ۔ زبر ہم نا۔ شما چارو کہ شما ہم زبر بے گو، ہمیں وڑ بکنے گو، مارا الگ چاہ بگرات، ما مدام شما پتی مان مکن، شی اڑے پتی نہیں، شکریں۔ ما جٹیاں نا، جٹ بلوچ۔ گوشیں گلیں چاروکاں منی چاہ اتکگاں، دردے۔ کڑک انا، آ، چون کڑک نہ باں۔ اور یہ پیالہ مروے کہ شما گوشو پیالہ مزناں، ولی دو چاہ ورگیں یک جاگہ۔ یہ پیالہ انچو انچیں اسٹائل بنائیتگاں۔ یہ نیم کپ چاہ داراں ہو۔ نیم کپ چاہ داراں، انچیں طریقہ بنائیتگاں تو بگندے تو شو، او بچا ایشا منا تماشے کو، بلائیں ٹریں چاہ داتے پہ 30 روپیہ آیا۔ بلے انچیں طریقے یہ بنائینتا کہ توک جہلیں۔ زبر ہوریں۔ ما ہمشیں چاہ وارت تو پٹھانا من زر نہ داتا، کوئی داشتگاں کہ من گو منی ہمراہ کے ہمراہ بھئی پدا منا چہ گوستا۔ اپنو شتا جمعہ خان ہوٹلا۔ شیاہو منا بھئی شر من واسطہ بلے ورزش کنے۔ او خان بابا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت، زبردست۔ مہربانی، مہربانی۔ Thanks, thanks. چاہ وتی پیرکا بدے۔ بازیں چاہانی وارینگا شمے پٹھانانی۔ ما ہمائیں وت چاہ ورگ اڈ کنگ بے حال کتا۔ او بہ سمجھے، کمکے کمکے گوشاں بجنے، انچو مترسے۔ بھئی ہوریں، ہور شنزگیں، ہاں، زبردست۔ گڑا نو ما ہمشے روگاں جمعہ خان ہوٹلا۔ ہوریں نو ہیا پدیں۔ ناکو شما چون ہے؟ ناکو چون ہے بزگا؟ صوبہ مالا مالا پادا برو شیرے بزور۔ او دگہ چی؟ ہمشی بھئی۔ روان چارے کہ ویسا ہی منی و ٹیم۔ ہمیں وڑا روگاں شمارا ہم براں گوں، تریناں گوں ہمدا۔ صوبہ مالا مالا پدا ہور شنزگیں بھئی زبردست، ہاں۔ ہور زبردست شنزگیں۔ ہمیشیں بھئی۔ میں گو تئی قصہ وفا ہے۔ نزاناں تو پدا کدی کائے؟ ما یا منی باریگاں۔ او، امروز سری دوریں۔ ہاں؟ اور بیچارہ چو شانزگاہ ما دادار روڈ موڈ زبردست۔ اور آ جمعہ خان ہوٹل ہیں۔ جمعہ خان۔ ہاں۔ بلے آج کل راہ بند کتا وہ آٹو کے۔ پچا پچی کنے۔ مردکار سک ناگیگیں۔ ادا شما گر و شر کنے کہ مئے وتی ملکے نا۔ ایشاں بلوچستان۔ او۔ او، ایشاں بلوچستان پولیس۔ آئی واہ۔ نو اللہ شمارا وش و سلامت بکن۔ چا دروازگی پچن روگیں۔ آئی واہ۔ ہمیں وڑکاں۔ کاسے۔ اڑے۔ پراڈو ایں، اگا دلاور تو منا چارگا، پراڈو ادا اوشتاتا یار، تو کدی اتکگے؟ تمپے یاد پیداک۔ اور ما جمعہ خان ہوٹل کرا رویں و اہتمام کنیں۔ وجہ اشیں کہ جمعہ خان ہوٹل آ سبزی ایں بھئی، مارکیٹ ایں زبردست۔ سنگت اوشتاتا جمعہ خان ہوٹل آ۔ جمعہ خان ہوٹل۔ اڑے جمعہ پروشتگے بابا۔ جمعہ خان انا با۔ سنگت ما شمارا پیش نداراں، وقت دلا بیاری۔ انچو تعریف ما کتا شما کرا، راوا جمعہ خان ہوٹل یا۔ یلا اللہ امام۔ تا اودا چاوا اے بھئی جمعہ خان ہوٹل ماشاءاللہ ڈولدار ایں وا۔ بلائیں ہوٹل ای۔ زبردست ایں۔